حدثتي معبالتات عالم أبوشتي عصا تخلت ساعات فلالاي نباخم زغرب تقراي سري ميديا زيناتات زي ساعات انه بفلما أرئست زينا وجب سمرتا بنصرة علامان قلة اللو تباهيلو نايزي مرتعوتاتون قريبا ملو حزنا يلنا حرام ريت قدمو سان العلو تعز السراويج تجمر مهانو مردعتا ألنا زبولو ترخيبهم بعند بوتم زحلفو ملأختي كنقرب لكم ينام عبي تكال فيدرال طبق مصراي كمزجمر زرغاغص له مغلصي علاو غيرلوم ابي احمد مودعتا تقمتي ابل عله تግራይ وغناي مخفات تلملو زبل حبريتا وصيوم فيلد مارشال برهانو جلا دما نقيح بحري نمونان زخون قمونا حزنا لنا كبل حبيروم سراويت إرترا 300 زتبالو ناين وحر حقات مسايلات دروناتن كاروت كبير زول أطواراتن أبز قربا أتاو كم زقبرن علم لغة كنشاناتون كم زقصرن تحبير له ناي زرزر حزنا يولنا قفا تجميرو تبحيلو تقفا كمتصك بزغل معبل نمكلخال زعلم مهانو دما تحبير له أبي زبل دما أبي زرزر حزنا يولنا نزيناتنا لايك بمغبار كتجمرو بخبرن تحتنا نحاتيتنا نبتي فلاماي زينا كنسجر نبار تقالالاين بوليتيكنيان بينا مغرو نعرايا تقبارو أبا مسرات قبائي بارت سمرت تمسجنن ورق حبل تشلمون تباهيلو نزي كشلم زبصحو سلطان قدامنت من أسيب مبالك بمرت ما أخلاي ود بالسمرت عرسو سلازقل ليتو باهيلوم ايتبينن نوح زبل عمتات بستفلالي منقستاون ابت امتن عبيت سلطان توهيبو يسرح منبارو زفلاتيو دحر مقم معود محوحات مسبع لقيتاتشو ردا كابت تقرينا بدي سابا مسكدا سمرات استفال ودب كابزت ايشو حاديوم ودب سمرات مانا عصرت 4 تقمتي ابز سالتو فلاما يقبايم ايتبين مخروق ادمي عدل نمنا اسي بمهاب كاب مرصا ما اخلاي كوميتين عرسو كمزقل نمفلات تخائل اللهم جنرال تخل برهان ولد أرجاي سانتيم ودب سمرة بنصرة علامان ديسيبلين مريحنة نبعلو كمرمر اللويلوم مسرتات ودب زنا عاد جنرال سانتيم انتقونا مسرتو عب تقراي زي بقولك ألسي نبعلو حتى يلوم سمرة بحال ودب نا بوليتيكا تقراي ممتو صبغيو فلامي قواي مكياركم دمان قوع حقو سكم بمال إذ جمر جنرال تخل برهان سانتيم عبناي فيسبوك قصو عبزاس فرح حبريتا انتقونا مساهم زلنا فلالاين مقلات بوليتيكا وبروغرامكم سلازي فلتكو بزح كزار بيدلن دما يبل كوينو ግን እስካ ሕዚብ ዘለኒ ትዕዝብቲ ብምባል ነቲ ውድብ አመልኪቱ ካብ ዘለዓለን 3 ሕቶታት ቀደማይ ንትግራይ ዝጥምት ፖለቲካ መሰረቱ ኣብ ትግራይ ኩበቁል ክፈር ዘሎ ምዝብል መትከል ከመይ ተሳኒ ወዝብል እዩ እቲ አሎ ዝበሃል ሓይልኩም ኣብ አዲስ አበባ ተኣኪቡ እንታይ ለውጥ ይኸምጽእ ንፖለቲካው ቃልሲ ዝተራለው ውድብ ሕወሓት ከስርሕኒ ኣይከኣለን ዝብል ምኽኒት ምቕራቡ እስካብ ክንደይ ተኣማኒ ይገብረኩም ምስ ኣባላትኩምን ደገፍትኩምን ኮንኩም ኣብ ተካይድዎ ሰላማዊ ቃልሲ ክኽፈል ንዝግብኦ መስዋዕትነት ክሳብ ክንደይ ድልዋ يخم بمال عبزو قداي نهافتي كروس نسابلن نعلمازن جن كبرلن يبل تخالاي زلعون حطو دما نمنتاي بوليتيكا بروغرام من حزب علاو زي تقبرو زبليوم ليبرال ديموكراس زبل تقلو الامر بروغرام كخونه يخلن نحوحات مقام علامه كخونه يخلن ناي فيدرال حيلي ويكا حرام ريت تغوزغيز كان حقኛ لوطي كمص يخلن كاب حساوي لينيناوي بهلاونه تحساسوان نبعلها كما حرا خمز وصها امسيلكا انتريغا ليبرال يلكا كتامن جن اي تخلن يبل تسالساي زبول دما بpolitical قالسي نصرت علامه معناتون بروغرامن ديسيبلينن وسان مهانو تامندو بمال بزانطار نبعلهم كميتو مزن زبلون نمريحنت تودب زقربو حتى يوم حرام ريت قدم وسان العلو تاز سراوي تግራይ جمر مهانو مردات علنا زبلو ترخيبهم نز حبريتا زكافلو حوحات زمرح منغسي زغز انت قينو حوحات كغز قدنيو حتى يولن كولو تسمعهم أنا أول هو حتى يكون لا هو حتى تقص بهالسراويت ونيومن هو حات من قص قوي متمرح جن يمرحه حتى له حدش تجمع بوليتيكا يكون أنا أعلم ذلك تايزي تفلتوتي أورله كلام من قص تنجز مرحه من دلا يزمرحه من قص زت أي شبارتو كويس مرحه بعروي النت قرطة إيش تي حدزي كلاي بقى شعب استوسنه سبنا عفار كده قالوا تلو نغرون كاو انفورميشن مالت كاو انفورميشن قلت تخوين انفورميشن محتاجي كون لكم تخوينكم كا نحناون بدن سلازي سرحنا له هو سلازي خل صبو كنسرح له صبو ينعنا
زي كونه بعلهم كتطلعهم تسمعوا نيركم توماي طبعا انتو مسانا لو والقسات لو زنور كان يمك سحلفتي اقدمهم قد موالح لعلو كركوي زصغمنا برتات كور بحد لي تفريشنا بحد لي تفطيرنا كم زغيرنا كرينا بزبوتا زياتينا بتعم صياف سلازخونه انا خبرتاتنا غلصكو كزارب يدل يخلدني تግራይስ كم حدا بيتسب كم حنت عدي كل شاب بحد زغدا بحد زጥቀም ገይረስለ حدا ناي كرستنا ሃይማኖት አቦ ወያኔ በፈለማ ይሁን ሕዚ ብሽም ብሔራውነት መናእሰይ ኣብዚ ዕድሚኦም ክውዱ ይገብረሉ ኢሎም እቶም አቦ ዝነበረና ቆስሊ ከይሆና ካሊ ቆስሊ ከይንውስኽ ክንነቅሕለና ዝብል መልእኽትዮም ዘሕልፉ ትግራይ ብክንድና ትግራይ ብቅልጽምና ስዒራ ላበለ ላፈከረ ዋጉ ብለግነየ ብለኸመ ትግራይ ክልልያ ኢትዮጵያ ጥቅደም ብልበለ ጳጳሳት ግን መቀለ ትግራይ ለቅድስት ትግራይ ይቀባላሉ ጦርነት ይውድሉ ስራሕን አብይ ይሰደሙ ግብረጽን አዲስ አበባ እንግዲህ ለአብይ መቀለ መስየም መረጽና ይለም ለይግበር ለገሩ ወያኔ ነቃደም ተጋደልቱ ወያኔ ደርግ ጸሪም በረኻ ኸይደም አተዓተናም ደርግ ገልቢጠም ነጊሶ ይግባ خلعي ويانا سالساي ويانا دي البازم دلم እዚኦም ግን ገብረጽዮን ሙረጽኒ ትናዲ ሳያ ንጉስ ግን ባለም ግሱ ቦይ መሲ ደሐርዙ ሁጎም ህዝ ጥፋል ወለ ዝለ ገብሪት ተደረጸበها من ጣጥ እዝሪ ጽንሑ አይ ሐደግማ ካዎ አብይ አተሐደጋ ተወኺ አይፈል አተሐደጋ ፈንጂ يقاوم ለዩ ድሮን ያዘጋጅልዩ ዋዳ 2013 ላይ ኸለ ገብረጽዮን ላይ ኸለ ዶክተሩ ለአብይ ጠበቃ ቆምሉ ወያኔ በህደት ወያኔ አብይ ነገር ድላይ ግንያግስ ነው ጉበ ላይ ተገረዘ ዘልዛ ለኾነ ኾይኑ ግን ኸዚ ጳጳስ ላይ ተጽባይሉ ንጉስ ላይ ተጽባይሉ ዛታወተው ገዛኹም ስልጣን ኢልኹም ህዝብ የገዛኹም ጾመር ዓዚያ ስራሕትኹን በዓል ፍርቅ ሰዓት ስላድ ነብጽኹም ላማህለልኩም ላስርሑ ለይሐፍሩስ ሰብጾሙ ለሐደረ ለህዝብ ምርዳ ስልጣን ላይ ውለው መቃብርና ክንኹዕት ለግድሚ ጀሚሮም ለወያነ ገደባይሉ መቃብርና ኹዕቶ ምናዮም بيجر مقابرنا خويتو منايم لمعت لا المعتم صيام منايم عندنا خذ اطراي خبرنا عقل كنير قداد جميله نايلكم يا خالكم بيت كريستيان او يخموا ክልተ ሒሳብ ባንኪ ዘለዎም ዜጋታት ምጽራይ ይግበረሉ ተዋሂዱ ብሔራዊ ባንኪ የጻረለኹ ዝበለ ኮይኖቶም ክልተ አካውንት ዘለዎም ድማ ንምጭብርባር ዝጥቀሙሉ ዘለው ሒሳብ ይሉም አካውንት ያላችሁ ሰዎች ጥንቃቄ አድርጉ። ብሔራዊ ባንክ ጥብቅ የተባለ መረጃና መመሪያዎችን እያወጣ ይገኛል። ለንግድ ስራችሁ ለመንግስት ያሳውቃችሁት አካውንት ሌላ ሆኖ ሳለ ለግላችሁ የምትጠቀሙበት እንዲሁም ደግሞ ለተለየ ፐርፐዝ አካውንት ከፍታችሁ ተመሳሳይ ባንክ ላይ እንግዲህ እንደዚህ አይነት አካውንቶችን የምትጠቀሙ ሰዎች ብሔራዊ ባንክ ቁጥራቸው ቀላል የማይባሉ ደንበኞች እንደዚህ አይነት ነገሮችን እያደረጉ ነው። ምክንያቱም ደግሞ ህገወጥ የሆነ የንግድ እንቅስቃሴ ለማካሄድ ወይም ደግሞ ሽብርተኞችን ለመደገፍና ለሽብር ተግባር እንዲሁም ለወንጀል ተግባር የሚጠቀሙባቸው አካውንቶች ናቸው ሲሉ እንግዲህ መረጃዎችን እያወጣ ይገኛል። ይሄንንም ተከትሎ እንግዲህ እርምጃ እንደሚወስዱና ክትትል እያደረገ እንደሆነም ጭምር ተነግሯል ማለት ነው። አብይ አህመድ መወዳታ ጥቅምቲ ኣብ ልዕሊ ትግራይ ውግእ ምኽፋት ትልመለዎ ዝብል ወረ ተናፊሱም ደጋፊ ህወሓት ዝኾነ ብሰብ ዝሰኣነሰ ወይ ድማ ልፍዓት ተስፋ ዝፍለጥ ነጣፊ ማሕበራዊ ሚድያ ብርሃነ ገብረ ገርግስ ሎሚ ረፋዳ ብናይ ፌስቡክ ገጹ ዘስፈሮ ሓበሬታ ነዚ አንፈት አብይ አህመድ ዓሊ ሒዝናዮ ዘለና ናይ መወዳታ ሰሙን ጥቅምቲ ኣብ ትግራይ ቁልዕ ኩናት ንምኽፋት ወሲኑሎ ይብል እቲ ኣብ ናይ ልፍዓት ተስፋ ገጽ ፌስቡክ ዝተጠቅዐ ሓበሬታ ብኻሊእ ገጽ ድማ ፊልድ ማርሻል
ብርሃኑ ጁላ ጉዳይ ቀይሕ ባህሪ ዋና አጀንዳ ኢትዮጵያ ኮይኑ ቀጽሉለ ይብል ጽምዶውን ብዝለዓለ ናህሪ ጠናኸር ከም ዘሎ ፍልፍላት ይሕብሩ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ንቀይሕ ባህሪ ንሙናን ዝኸውን ቁመናና ሕዝውን ከም ዘሎ ይሉሎም መበለ 118 ዓመት ዘይትድፈር ሃገር ብዘይብገር ሰራዊት ብዝብል መሪ ሐሳብ ሎሚ አበትካል መሰልጠና ኃይል ባህል ዝተኸበረ ኮይኑ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ድማብቲ መድረኽ ተረኺቦ መልእኽቲ ሕሊፍሎም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ብዝሕለፎ መልእኽቲ ኢትዮጵያ ነተፈጥራዊ ሃፍታን ሙናን ዘኽእላ ቁመና ዘይብላ ገይሮም ዝሓስብለው ምባል ነዚ ዝተጠቐመሉ ሴራ ኢትዮጵያ ውሽጥ ግጭት ንኽትሽከልን ንዘመናት ናብ ናይ ሕድሕድ ጎንፂ ንኽትጥመቕን እናሰርሑ ይርከቡ ኢሎም ሕዚ ድማ ነቲ እኪውዲ ታሪኻዊ ጸላእትናን ባዕዳውያን ሓይልታትናን ብምፍሻል ናብ ልምዓትን ሰላምን ምዕባልን ዝወስድ መንገዲ ጀሚርልና ኣለና ክብል ተሰሚዑም ንዝሓለፉ 30 ዓመታት ደቂስና ነርናይና ሕዝግን ከም ህዝቢ ተበራቢርና ኣለና ዝበለ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ነቲ መሰረታዊ ሕቶ ሰላም ልምዓትን ዝምልሰልና ምርግጋጽ ረብሓ ሙናን አፍ ደገ ባህር ድማ ክንበጽሒና ክብል አስሚሩሎም አበ ጀርመን ውትድርና ግፋ ተጀሚሮ ይባሃለሎ በሰንኪ ኮይናት ሩሲያን ዩክሬንን ዓለም አዝያ በከቢድ ሓደጋ በጽሓ ተርከበ ዝሓለፈ 13 ዓመታት ዩክሬን ምስ ሩሲያ አበ ዝካየድ ዘሎ ኮይናት ጀርመን ዩክሬን ብፋይናንስን መሳርሒ ኮይናትን ንሓገዘት ጸኒሓ ይብሉ ተንተንቲ ሕዚ ናይ ሩሲያ ዓብላነት ይረአሎ ድማ ይብሉ በዚ መሰረት ሩሲያ ናብ ጀርመን ክትኣቱ 1000 ኪሎሜትር ጥራሕ ይተሪፍዋ ይብሎም በዝውን መንግስት ጀርመን አበ ጀርመን ኩናት ምስ ሩሲያ ክልዓል ይኽእል ዝብል ሐሳብ ይህብሎም መንግስት ጀርመን እቲ ዘሎ ኩነታት ስለተስኮን መላ ህዝብ ጀርመን 10 መዓልቲ ዝኣክል ምግቢ ገዚኦም ኣብ ገዝኦም ከመጡ ትእዛዝ ሂቡ ዝብል ሓበሬታ ድማ ወጽኢሎም በተወሳኺ ዝመረጽዎ ገዛ እናዞሩን ውትድርና ዝመረጽዎም ሰባት ይወስዱለው ዝብል ሓበሬታ ኣካፊሎም ይኹን እምበር ብኻሊእ ገጽማ ነዚ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቕ እዩ ዝበሉ አበ ጀርመን ዘለው ተጋሩ ክቃወምዎን ተዓዚብና ለና ዜናታት ሰዓት ነዘምስኸታተልኩም ይመስል ነይሮም ንምክታልኩም አመስግና ሰላም ንህዝብ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ